جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور جی ناظرین، اڄ سرائیکی وسیب دے اندر، ملتان دے اندر سرائیکی وسیب دیاں سیاسی پارٹیاں مظاہرے وی کریندیاں پئین اور اتھاں اپݨے احتجاج وی ریکارڈ کریندیاں پئین۔ سیکریٹریٹ دے حوالے دے نال، صوبے دے حوالے دے نال، جنہاں دا سلوگن اور جنہاں دی ہکا آواز ہے، بہاولپور نہ ملتان، صوبہ صرف سرائیکستان، صوبہ صرف سرائیکستان۔ ہاں جی، بسم اللہ الرحمن الرحیم۔ ناظرین، جیویں کہ میں تہاکوں پہلے ݙسیا کہ اڄ سرائیکی پارٹیاں ملتان دے اندر احتجاج کریندیاں پئین اور اے ریلیاں دی صورت دے وچ اور پریس دے حوالے دے نال انہاں دے کانفرنساں وی تھیندیاں پئین اور ساݙے نال نوجوان تے ہن، لیکن ساݙے نال خواتین وی ہن۔ اساں انہاں کول پچھسوں کہ کیا جیڑھے لوگ اڄ کل سرائیکی پارٹیاں دے وچ جڑدے آندن، مختلف لوگ، کیونکہ جݙݨ دا صوبے دا اور سیکریٹریٹ دا معاملہ شروع تھئے، کافی سارے ایسے لوگ ہن جنہاں کوں کوئی ڄاݨدا کائنی اور اڄ او منظر عام تے ہن۔ میرا سوال تہاݙے نال ایہو ہے کہ کیا او سرائیکی پارٹیاں واسطے فائدہ مند ہوسن یا نقصان دہ ہوسن؟ میں اپنی مثال یہاں پہ خود دوں گی کہ میں راجپوت گھرانے سے ہوں، جو انڈیا سے مائیگریٹ کر کے آئے تھے، تو مجھے آج اس وسیب کا درد اسی طرح سے محسوس ہوتا ہے جیسے یہاں پہ 500، 600 یا ہزاروں سال پہلے بسنے والے سرائیکی کو محسوس ہوتا ہے۔ تو اور اس کے ساتھ ساتھ میں ایک پیغام عثمان بزدار صاحب کو، شاہ محمود قریشی صاحب کو، ان منافقوں کو بھی دینا چاہوں گی، کوئی شرم کو ہاتھ ماریں، کوئی حیا کر لیں تھوڑی سی۔ آپ لوگ اس وسیب سے بھاگ کے کہیں نہیں جا سکتے۔ 5 سال بعد آپ لوگ اپنا سا منہ لے کے واپس آ جاتے ہیں ووٹ کی بھیک مانگنے کے لیے۔ اب کی مرتبہ انشاءاللہ تعالیٰ سرائیکی تحریک جو ہے، سیف کمانڈوز جیسے بے شمار نوجوان ایسے تیار کرے گی جو 5 سال بعد آپ لوگ جب ووٹ کی بھیک مانگنے کے لیے یہاں پر آئیں گے تو آپ کے گریبان چاک ہوں گے۔ یہاں پر چوکوں پر آپ کی عزتیں انشاءاللہ نیلام ہوں گی۔ اگر آپ لوگوں نے سرائیکی صوبے، صوبہ سرائیکستان اور تحریک سرائیکستان کے ساتھ انصاف نہ کیا تو عثمان بزدار صاحب، شاہ محمود قریشی صاحب، یہ لغاری، مزاری، وڈیرے جو بنے پھرتے ہیں، یہ میڈم، میرا سوال ول اتھائیں دا اتھائیں ہے۔ میرا سوال کوئی اے نہیں کہ قوم پرستی دے اتے میں ڳالھ نہیں کریندا پیا کہ جݙݨ دا صوبے دے حوالے دے نال، سیکریٹریٹ دے حوالے دے نال سرائیکی پارٹیاں ماشاءاللہ 30، 35 سال توں اپݨی جدوجہد کریندی پئی ہن، محنت کریندی پئی ہن۔ اڄ کل بہت سارے ایسے چہرے ہن جنہاں کوں پبلک نہیں ڄاݨدی، نویں چہرے ہن جیڑھے ایں ٹائم منظر عام تے ہن، انہاں دی آواز، مطلب صوبہ سرائیکستان ہووے، جنوبی پنجاب ہووے، آیا کہ انہاں دے نال سرائیکی پارٹیاں کوں یا سرائیکی جیڑھے لوگ اتنی جدوجہد کریندے پئے ہن انہاں دے اتے، انہاں کوں فائدہ ہوسی یا نقصان؟ فائدہ جو ہے وہ ایک انفرادی طور پہ ایک انسان کو بھی ہوگا جب وہ پرومیننٹ ہوگا، لیکن سوشل میڈیا کے تھرو لوگ اتنے زیادہ اب عقل مند یا باشعور ہو گئے ہیں کہ وہ آپ تحریک کے ساتھ مخلص ہیں یا اپنی تشہیر کے ساتھ مخلص ہیں۔ لوگ بخوبی اس بات کو سمجھ گئے ہیں۔ تو بہتر یہی ہے کہ آپ تحریک کے ساتھ مخلص رہیں، کیونکہ یہاں پہ کچھ خواتین کی مثال ہے، کچھ جینٹس کی مثال آپ کو ایسی ملے گی جو صرف نام بنانے کے لیے تحریک میں آئے تھے، اور آج آپ کو سوشل میڈیا پہ خاص طور پہ سرائیکی تحریک کے حوالے سے جتنے لوگ شعور رکھتے ہیں، وہ ان کو جوتے مارتے ہوئے آپ کو سوشل میڈیا پہ نظر آتے ہیں کہ آپ لوگ نام بنانے کے لیے تحریک میں آئے تھے، آپ لوگوں نے اپݨی دکانداری چمکاوݨ واسطے۔ تو تحریک کو ہر صورت فائدہ ہوگا نئے چہروں سے۔ جی، بہت شکریہ، مہربانی۔ جی ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ بہت مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ اور اڄ سرائیکی پارٹیاں احتجاج کریندیاں پئین، اساں انہاں کول پچھسوں کہ انہاں دا جیڑھا لائحہ عمل ہے، اڄ توں سٹارٹ تھی ڳئے احتجاج دے حوالے نال، اور اے کتھاں کتھاں احتجاج کریسن اور کیڑھے طریقے نال احتجاج کریسن۔ ساݙے نال موجود ہن جناب رانا فراز احمد نون صاحب، سرائیکستان ڈیموکریٹ پارٹی۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہاں کول پچھدے ہیں کہ کیا آہدن ساکوں۔ جی شکریہ جھوک ٹی وی دا۔ اپݨا جیویں کہ تساں آہدے پئے وے کہ اڄ توں اساں سارا الحمدللہ ایک مشترکہ لائحہ عمل تشکیل ݙے ݙتے، جیندا اڄ پہلا اساں آغاز کر ݙتا ہے ایک ٹوکن ہے اپݨی چھوٹی جہی واک توں، اپݨے چھوٹے جہے احتجاج توں، اور انشاءاللہ اے سلسلہ ہݨ پورے وسیب وچ ویسی۔ 14 کوں ساݙی ریلی ہے، الحمدللہ ٻہوں وݙی ریلی ہے، لودھراں توں بہاولپور تک، اوں توں بعد ول خانیوال ہے، ڈی جی خان میں مختلف اے سلسلہ انشاءاللہ مزید تقویت پکڑیندا ویسی، کیونکہ اساں ݙیکھ لیتے کہ حکمران جیڑھے ساݙے نال وعدے کیتے ہن، جیڑھے ساکوں لارے ݙتے ہن، نعرے ݙتے ہن، انہاں ساراں دا پول ہݨ کھل چکے۔ او سارے انہاں دے چہرے بے نقاب تھی چکے ہن۔ جیڑھا 100 ݙیہاڑاں دا وعدہ ہئی، اڄ 600 ݙیہاڑاں، 700 ݙیہاڑاں بعد آہدن تاریک شب سے بھی بدتر یہ اجالا نکلا۔ اتھوں دے حکمران اپݨی ثابت کر چکے ہن کہ او ہݨ 600، 700 ݙیہاڑاں بعد وی سیکریٹریٹ دے ناں تے عجیب عجیب ڈرامے کریندے پئن، ادھا تتر ادھا ٻٹیر، جبکہ اساں اپݨے موقف تے قائم ہیں کہ بہاولپور نہ ملتان۔ اچھا رانا صاحب، ہک چھوٹا جیہا سوال ہے کہ جیڑھے سرائیکی پارٹیاں توں علاوہ لوگ تہاݙے نال اڄ کل جڑے ہوئے ہن، تساں کیا سمجھدے ہو کہ تہاݙے نال او پابند رہسن صوبے دے حوالے نال؟ جی، ݙیکھو، کوئی پابند راہوے نہ راہوے، کارواں چلدے رہندن، کوئی آندا ہے، شامل تھیندا ہے، لہہ ویندا ہے۔ اگر کوئی کہیں ہک ضلع دی یا کہیں ہک مرکز دی ڳالھ لے کے آندا پئے تے میرا خیال ہے ساکوں اوکوں وی welcome کرݨا چاہیدا ہے، کیونکہ او ہک صوبے دے، ضلع دی، اپݨے شہر دی ڳالھ کریندا پئے۔ ساݙا تاں ٻہوں وسیع ہک پلیٹ فارم ہے۔ اگر ہݨ کل کوں کوئی آ کے ڈی جی خان دے کہیں ہک ایشو دے حقوق دی ڳالھ کریندا ہے تے ساکوں اوندا وی ساتھ ݙیوݨا چاہیدا ہے۔ کݙاہیں ایسا تاں نہ تھیسی کہ سرائیکی پارٹیاں واسطے کوئی نقصان پیدا تھیوے؟ جی، اساں اتنے کمزور کوئی نہیں کہ کوئی ساکوں آ کے ہائی جیک کر لیسی۔ لوگ آندے رہندن، ویندے رہندن، البتہ کارواں اونویں چلدے رہندن، اپݨی منزل تے پہنچ کے دم لیندن۔ انشاءاللہ اساں جیویں ہݨ اے پی ڈبلیو ڈی the issue آئے، اساں اس ایشو کوں وی چائے، نوجواناں the issue آئے، اوکوں وی چائے۔ ایندا مطلب اے نہیں آئے کہ اساں ہک ایشو کوں چا لئے تے ٻیا چھوڑ ݙتے، نہیں، اپݨے ایشوز they اُتے لڑدے رہسوں، لیکن مقصد ساݙا ہکو رہسی، بہاولپور نہ ملتان صوبہ۔ جی ناظرین، ساݙے نال ٻئے وی کافی سارے لوگ موجود ہن۔ ظہور دھریجہ صاحب، تہاکوں پتہ ہے کہ سرائیکی وسیب دا ہک بہت بڑا نام ہے۔ جتھاں سرائیکی وسیب دی ڳالھ ہووے اور ظہور دھریجہ صاحب نہ ہوون، اے نامکمل ڳالھ ہوندی ہے۔ اساں انہاں نال ڳالھ مہاڑ کریندے ہیں اور انہاں کول پچھدے ہیں کہ آیا کہ جیڑھا تساں اڄ توں لائحہ عمل شروع کیتا ہے، اے مطلب احتجاج دے حوالے نال، ریلیاں دے حوالے نال تہاݙا کیا پیغام ہے؟ اساں احتجاج شروع کر ݙتے اور جیڑھے آزادی دے ݙینہہ ہن، اساں پاکستان زندہ باد اکھیسوں اور سرائیکستان پائندہ باد اکھیسوں۔ اے ݙینہہ وی اساں اپݨے حقوق واسطے وقف کریسوں اور اڳوں محرم الحرام آندا پئے، اسوۂ حسینی دے مطابق باطل قوت نال ٹکریسوں، سچ دی ڳالھ کریسوں۔ اساں جتھاں یزید دے اُتے لعنت بھیڄیسوں، اتھاں انہاں یزیدی قوتیں تے وی لعنت بھیڄیسوں جنہاں ساݙا حق کھادا ہویا ہے، ساݙا وطن کھسیا ہویا ہے، ساݙا صوبہ کھسیا ہویا ہے۔ انشاءاللہ تعالیٰ اے تحریک اے جاری رہسے، اوں وقت تک جاری رہسے جب تک اساں اپݨی شناخت، اپݨا اختیار اور اپݨا صوبہ سرائیکستان نہیں گھن گھندے۔ جی بہت شکریہ۔ ساݙے نال موجود ہن جناب پاکستان سرائیکی پارٹی دے رہنما جناب اللہ نواز وینس صاحب۔ اساں انہاں نال وی ڳالھ مہاڑ کریسوں کہ کیا ایں ٹائم ملتان دے وچ جیڑھا کجھ تھیندا پئے، سیاسی حوالے دے نال یا باقی کافی سارے لوگ منظر عام تے آندے پئن، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی صوبے واسطے، سرائیکی خطے واسطے او لوگ فائدہ مند ہن یا کوئی نہ؟ بسم اللہ الرحمن الرحیم۔ سرائیکی پارٹیاں دا ہمیشہ اے موقف رہ ڳئے کہ ساکوں علیحدہ صوبہ ݙیو، ایں 23 ضلع دے صوبہ ݙیو، ایندا مرکز تاریخی، ثقافتی، آبادی دے لحاظ نال، جغرافیائی لحاظ نال مرکز ملتان بݨدے۔ لوکاں نے ساݙی ڳالھ تے توجہ نہیں کیتی۔ لوک پیپلز پارٹی اچ چلے ڳئے، پیپلز پارٹی بے وفائی کیتی ہے، نون لیگ اچ ڳئے، انہیں بے وفائی کیتی ہے۔ اڄ پی ٹی I نے 100 ݙینہہ دا وعدہ کیتے، انہیں بے وفائی۔ ملک صاحب، ایں ٹائم ملتان، سوری، ہک منٹ، ملتان دے وچ ڈھیر ساریاں ایسیاں آوازاں سامݨے آندیاں پئین جیڑھیاں صوبے دے حوالے نال، سیکریٹریٹ دے حوالے نال، تساں کیا سمجھدے وے کہ سرائیکی جماعتاں واسطے او لوگ فائدہ مند ہن یا کائنا؟ میری گزارش سݨو، میں ایہا ڳالھ کریندا پیاں کہ پی ٹی I نے بھی وعدہ خلافی کیتی ہے، 100 ݙینہہ دا 2 سال گزر ڳئے۔ جیڑھے لوگ ساݙے نال نہ جڑدے پئے ہن، او میچور لوگ کائنی۔ انہاں کوں تاریخ دے حوالے دا پتہ کائنی، وݙے وݙے سیاسی لیڈراں کوں پتہ کائنی کہ تاریخ کیا ہے، تاریخ اتوں جنوبی پنجاب دا ناں گھندے کھڑن۔ لیکن اساں ایہو آہدے پئے ہیں کہ او ساݙے نال جڑ آون، جتنے نویں بندے آندے پئے ہن، اپݨی اپݨی دکان نہ چمکاون، سرائیکی پارٹیاں نال مل آون، چار لفظ اتھوں سکھ گھنن، سمجھ گھنن، سرائیکی صوبہ کیوں ہے، اساں سرائیکی کیوں آہدے ہیں، ملتان دی تاریخ ہے، اساں کیوں ایندی ڳالھ مرکزیت کریندے ہیں، بغیر سوچے سمجھے۔ اے ٹھیک ہے کہ جیلے انہاں نے مطلب غلط طور تے بہاولپور کوں سلیکٹ کیتے تے انہاں لوکاں دا ہک ری ایکشن آندا پئے، لیکن انہاں کوں اپݨی صحیح سمت دا پتہ کائنی۔ ایویں اساں انہاں کوں کنڈیم نہیں کریندے، اساں انہاں کوں آہدے ہیں بھائی رستے جاؤ، کہیں نہ کہیں سرائیکی پارٹی نال جڑ آؤ۔ اتھوں آ کے کم از کم بے استاد دا بھی کوئی بندہ نہیں ہوندا، کہیں استاد کوں سبق تاں گھن گھنو۔ تہاکوں تاں پتہ ہی کائنی کہ ثقافت کیا ہے، لوکاں دے مسائل کیا ہن، لوکاں نال ظلم کتنا ہے، لوکاں نال زیادتیاں کتنی، اتھے کیڑھیاں قوماں آباد رہندیاں ہن، کیا کیا انہاں دے حقوق ہن۔ ایں واسطے میں ایہا گزارش کریساں کہ انہاں لوکاں کوں سبق گھنݨا چاہیدا ہے، سرائیکی پارٹیاں کوں سمجھݨا چاہیدا ہے۔ جتنا وݙے قدآور کوئی نہیں، کوئی وزیر خارجہ بݨے، وزیر اعظم بݨے، سرائیکی تاریخ دا پتہ کائنی، سرائیکی تاریخ دا پتہ کائنی۔ جی، بہت شکریہ جناب، ساݙے نال موجود ہن ملک اللہ نواز وینس صاحب، پاکستان سرائیکی پارٹی دے۔ اور جی ناظرین، اڄ تساں ݙٹھا ہے کہ ملتان دے اندر سرائیکی پارٹی نے بڑا بھرپور ہک مظاہرہ کیتا ہے، احتجاج کیتا ہے صوبے دے حوالے دے نال، سیکریٹریٹ دے حوالے دے نال۔ انہاں نے آکھیا ہے کہ ساݙا صوبہ سرائیکستان ساݙا حق ہے، ساکوں ضرور ملݨا چاہیدا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ باقی وی کافی سارے لوگ ہن، اساں تہاݙی ڳالھ مہاڑ کرویسوں۔